alaikum. Donc, concernant la formation de l'HSE, nous arrivons dans la partie concerne la démarche. Donc, nous sommes في la partie 12 بالنسبة للفورماسيون ديال l'animateur HSE. وصلنا لا ديمارش ديال لو طابلو تاع ليفالياسيون دي ريسك. قلنا هاد لو طابلو ديال ليفالياسيون دي ريسك واحد لو طابلو تري امبورطون بزاف. علاش كيحتاجو HSE بيان l'animateur باش يعرف فين كاينين لي بوين دو ريسك ويعرف شنو هي لا بريفونسيون اللي خص يتعامل معاهم فيها. يعني خص يعرف فين كاينين لي بوين دو ريسك وملي يلقاهم خص يكون كاتب فيهم اشنو هما الحلول اللي كيقترح ليهم. واخا premièrement on va travailler sur comment on va préparer l'évaluation. Donc il s'agit de constituer un groupe de travail. Il a pour mission de définir le champ d'intervention, l'organisation et la méthode d'évaluation appropriée à l'entreprise. Donc il faut faire une tableau qu'on va mentionner les risques. Donc celui-là nécessite une esprit d'équipe, une travail en groupe pour savoir organiser les tâches et puis organiser les risques. Et la méthode d'évaluation appropriée à l'entreprise ainsi que la mode de diffusion des résultats. L'évaluation des risques à les intéressés. Il faut développer le résultat pour tous les intervenants. Le chef d'entreprise valide des propositions donc المقترحات اللي كتعلق بالحلول و il a alloué les moyens pour la réalisation de l'évaluation. خصو يجيب les moyens de sécurité اللي اقترحنا عليه. La définition des chambres d'intervention, établissement, atelier, poste, processus, activité est primordiale, محورية, car il permet la planification. علاش حيت كتسهل ديك la planification اللي كنعني به كيفاش كنسير لي طاش نسبق هادي نوخر هادي البلانين de l'évaluation, bien qu'ils doivent tendre vers l'exhaustivité, celle-ci peut être réalisée par étape. Donc خصنا نشوف étape par étape. Donc l'étape الأولى هي التراسمون شنو هما لي بوين دو ريسك ديالها شنو هما الحلول ديالهم. l'étape الثانية هي par exemple la fondation donc شنو هما لي بوين دو ريسك ديالها شنو هما الحلول ديالها et ainsi de suite. identifier les risques. donc اول حاجه خصني نحدد لي ريسك. دونك هاد الحس خاص يكون عند الانيماتور. خاص ملي يشوف لاطاش يكون عنده داك ليسبري ولا داك الحس انه يعرف يحدد شنو هما الاخطار ديالها. دونك identifier les risques signifie repérer les dangers, يحدد فين كاين الاخطار et se prononcer sur l'exposition à ces dangers. L'identification s'appuie sur la documentation disponible. يعني داك العجز هو غيعتمد هاد الانيماتور باش يحدد لي الريسك. premièrement غيعتمد على لا دوكيومونطاسيون على الوثائق ديسپونيبل اللي هو متوفر عليه. ستاتستيك دي زاكسيدون اللي قلنا من قبل ان الانيماتور ديما خاصو يدير لي ستاتستيك اللي خرج بهم في الشهر اللي خرج بهم في النهار اللي خرج بهم في لا سيمين ويحتفظ بهم. الا كان عندهم ميم بروجي كيتعاودوا راه غادي يبقى يعتمد عليهم. دونك هاد لي ستاتستيك هادو غينفعوه باش يحدد الاخطار اللي كيوقعوا بطبيعه الحال. منها غنعتمد على الاخطار اللي كيوقعوا بزاف الاخطار اللي كيوقعوا قلال لي موين et ainsi de suite. Les travaux des maladies professionnelles, fiches produits, fiches de données de sécurité, fiches d'entreprise. Donc, les fiches quand même. Autre, sur l'observation de situation de travail. Mais je trouve que هو. Donc, هو شنو كيبان لي. Donc, هادي فيها ريسك هادي ممكن توقع هاد الاحتمال ممكن يوقع هادي ممكن يوقع هادي. Et dernièrement, sur l'écoute des opérateurs. ضروري الانيماتور تكون عنده un moyen de communication direct par les ouvriers. هذا ضروري. خاص يكون الانيماتور عنده واحد لا كونتاكت ديريكت avec les animateurs. Ces deux dernières pratiques renseignent sur l'exposition. Ils peuvent être complétés, c'est nécessaire, par des mesures. Alors, il faut classer les risques. هنا ملي كنكون حددت الاخطار ديالي كامل بطبيعه الحال اعتمد على الوثائق واعتمد على لوبزيرفاسيون ديالي واعتمد على لا كومونيكاسيون افيك لي زوفري. ابري ملي حددت لي ريسك اللي كاملين ممكن يوقعوا خصني ندير كلاسي لي ريسك. يعني خصني نحدد شنو هما الاخطار اللي ديما كتوقع وشنو هما الاخطار اللي ما كتوقعش بزاف وشنو هما الاخطار اللي خطيره واللي ما كتسببش مشكل بزاف. دونك ابري ليدونتيفيكاسيون دي ريسك دونك لي ريسك سون كلاسي غنعتمد على لا ديكاجي دي بريوريتي اللي قلنا دابا اي بروبوزي اون بلانيفيكاسيون. بطبيعه الحال بعد ما تكون عندي لي موين ما نقدرش نوفرهم دقه واحده. دونك الا بانت لي
هاك عندي ديك ان موين سوليسيون و مثلا غيخدم بها جروب، ابخي عندك يخدم بها جروب اخر. في هاد الحاله هادي خصني ندير واحد لا بلانيفيكاسيون، ندير واحد جدول الاعمال ديالي باش نرتب هاد الريسك يوقع هنا غنفرق عليه مع هاد لا موين، ابخي هاد الريسك يوقع هنا غنفرق مع هاد لا موين، et ainsi de suite. Surtout quand on a des chantiers. Le classement n'est pas une mesure de ce fait la valeur donnée au risque et ses objectifs et les études d'un accord entre les acteurs de l'entreprise. Proposer des actions de prévention. هنا كيجي الدور ديال الانيماتور. هنا في الاول تيقلب على الريسك، في الثاني تيدير كلاس ديال الريسك، وفي الثالث الى بروبوزي اون بريفونسيون، خصو يقترح حلول. À partir du classement des risques et après avis des instants représentatifs des salariés, le choix des actions est formalisé en privilégiant les mesures qui répondent au principe de prévention. Les résultats de l'évaluation des risques professionnels contribuent à alimenter le plan annuel de prévention et doivent être transcrits dans un document unique. On a un document qui يكتب فيه هذاك لو ريسك اللي لقى، و chaque risque تكتب en face معاه في طابلو لي بريفونسيون ديالو، الحلول اللي تيقترحوها. Ce document unique doit contenir au minimum l'inventaire des risques réalisés lors de l'étape d'identification, ce qui correspond à l'exigence réglementaire. Dans un souci de pérennité de la démarche, il est conseillé de compléter le dossier par les éléments suivants: les conditions de réalisation de l'évaluation, les outils d'analyse des risques utilisés, la méthode de classement choisie et le classement des risques. هاد الحوايج خصني نديرهم في ان رابور باش نعرف كيفاش قديت هذاك لو طابلو. يعني خصني نكتب لي كونديسيون باش انا خدمت هذاك لو طابلو، لي زوتي داناليز دي ريسك واش اعتمد على لي كود، اعتمد على هذا، اي لا ميثود دو كلاسمون شوازي، علاش انا اعتمد باش نكلاسي لي ريسك، واش بروميير كاتيجوري دوزيام كاتيجوري ولا اعتمد على اون بلانيفيكاسيون ولا، اي لو كلاسمون دي ريسك. دونك لو فاكتور دو ريوسيت، شنو هما العوامل اللي كتنجح ليا لو بلان ديفالياسيون دو ريسك؟ بريميرمون لونغاجمون، دونك ديريجي خصني نسير ولا ندير، سي انتيسيب، بريفوار، اورينتي خصني نوجه، اي ديسيدي وناخد قرارات. وسي l'engagement de la direction est essentiel à la réussite de l'évaluation. Il traduit la volonté d'orienter l'entreprise vers une action collective. Celle-ci vise à faire connaître l'état de la sécurité et de la santé et des conditions de travail des salariés à l'ensemble des acteurs concernés. Le but de la démarche n'est pas seulement la formalisation des résultats dans un document unique, mais aussi un projet qui nécessite de décider. شنو هما الحوايج اللي خصني نقلب عليهم؟ Premièrement, les objectifs, des échéances, des moyens financiers, le temps et les ressources à affecter et de la formation à prévoir. Donc l'autonomie, premièrement, dans les différentes expériences menées, faire soi-même l'évaluation, un alliance à l'évaluation a été noté comme une priorité. Néanmoins, le PME, le PME, مهمين مزال نقراهم حنا في الموديل، souhaitant à la fois faire elle-même par souci d'autonomie et de maîtriser de l'évaluation et pouvoir bénéficier d'un accompagnement, le cas échéant. Ceci est particulièrement évident dans le cas de manque de ressources internes. Le recours éventuel à des ressources externes doit cependant constituer une opportunité pour acquérir et développer des compétences internes. يعني خصني نحاول نوفر دي فورماسيون هكا باش نقوي من الكفاءة ديال الناس اللي خدمين معايا. شوا دي زوتي، كيفاش نختار لي زوتي غنخدم بهم؟ لي زوتي هما دوك الحوايج اللي غنخدم بهم ميز اون اوفر ديبوندرون دي كونتكست دونتربريز، يعني كيتعلقوا بالانتربريز واش تخدم بديكاليتي مزيانين ولا دو سون انفيرونمون، وحتى بالمحيط اللي داير بها، واش انا خدام مارشي مثلا مع لو سي بي اللي كيفرض عليا دي اكزيجونس واعرين ولا معايا سوسيتي صغيره ولا دي بروبليم ا تريتي. لا بوسيبيليتي دو شوازير لي زوتي ادابتي، يعني طريقه اختيار تاع لي زوتي كتكيف مع لا سيتياسيون، مع الوضعيه اللي انا فيها. et encore plus important pour la très petite entreprise et fonction de son niveau، يعني كل entreprise كتمشي بالنيفو ديالها، et de culture de sécurité والثقافه ديال لا سيكوريتي اللي عندها، واش هي
عندها لا سيكوريتي كوم اوبجيكتيف ولا لا، يعطيني هي واش كبيره ولا صغيره. tenter de décliner une méthode d'une entreprise à l'autre est illusoire. Ainsi, différentes techniques et méthodes d'analyse des risques pourront être utilisées tout au long de la démarche. La participation, l'adhésion et la participation de tout, يعني كل شخص يشارك معنا في العملية ديال la sécurité, من les ouvriers, le chef d'entreprise. Sous une forme qu'il revient à chaque entreprise de déterminer sont reconnus comme des éléments qui renforcent le dialogue entre les acteurs internes et externes. شكون واحد الحوار en interne داخل تاع l'entreprise, outre les salariés, les خدامين, les instances représentatives des personnels CHSCT ou le DP, le médecin de travail, l'infirmière sont des acteurs privilégiés, et une évaluation de risque pertinente s'appuie sur des connaissances scientifiques et techniques. L'évaluation de risque نعتمد على معلومات علمية وتقنيات، mais aussi sur l'analyse des postes de travail. يعني أنا كنشوف الخدمة كيفاش دايرة وتنقلب لها على حلول. le retour d'expérience وحتى من خلال التجربة des opérateurs ديال الناس بحال لو شاف شونتي، بحال لو شاف ديكيب، بحال لو كوندكتور نيت، بحال لي زوفريي، لي كوفرور، لي فرايور. ainsi des échanges avec le personnel se révèle indispensable. Et finalité, l'évaluation de risque conduit à choisir des actions de prévention appropriées afin de préserver la santé et la sécurité des salariés. L'objectif ديالنا هو نحافظوا على الصحة وعلى السلامة ديال الناس اللي خدامين عندنا في الشركة. La démarche d'évaluation de risque doit être dynamique et évolutive. Les travaux de l'ENERS et ses partenariats, l'ENERS et sa société après d'être un logiciel de la formation et de la sécurité. Donc c'est mieux بديروا هكا دي ريشيرش كونسير l'ENERS مزيان تعرفوا على شي حوايج. لي بوبليكاسيون اللي دارتهم هادو اللي دي بزاف درتهم 48 88 فيهم ليفاليسيون دو ريسك. سي ميو تحاولوا تيشارجيهم، كاينين دي فيش بي دي اف وتحاولوا تقراهم. سي ميو باش تيشارجيو هاد لي فورمي كاملين، راه غيعطيكم ان باجاج كونسيرن لا سيكوريتي، كونسيرن لا دوكيومونطاسيون ديجيين دو سيكوريتي ترافاي، كونسيرن لو ميدسان دو ترافاي كيفاش كيدار. دونك سي ميو تقراو هاد لي ديكريات. دونك هاد لو موديول ديال ليفالياسيون دو ريسك حنا راه كملناه. دونك جيسبر تكونوا استفدتوا معايا كونسيرن ليفالياسيون دو ريسك كيفاش كيدار، و جيسبر تكونوا خديتو اون ايدي جينيرالمون سيغ ليفالياسيون دو ريسك ولو طابلو ديالهم. ابخي غادي نشوفو حنا، غنشوف معكم لو طابلو اللي كنصايبو حنا في الشونتي ديال ليفالياسيون دو ريسك وغنحاولو نديفلوبيو فيه اكثر. ديرنيامون بقى لي نقول لكم بان راه لا فورماسيون راه لو بروميير جروب تقريبا راه داك غياخد لاتيساسيون ديالو في هاد لي موا. الناس اللي كانوا معايا هم كونتاكت باش يديروا لانسكريبسيون خصهم كيحاولوا هاد الايام يكملوا معايا لانسكريبسيون ديالهم باش يشدوا لاتيساسيون، سواء داك بار بوست ولا داك يحضروا بيرسونيلمون داك لانستيتي باش ياخدوا لاتيساسيون. يعني سواء تجي انت راسك عندنا المراكش باش تاخد لاتيساسيون ولا البنغرير، ولا غادي نتعاملوا بار بوست، غادي نصيفطوا لكم بار بوست. غادي يبقى غير ديك موديل اخر غنحاولوا نقراو ان شاء الله هو في ان سيمين ولا جوج ونكملوا. دونك لانسكريبسيون راه مازال هي اوفير، الناس اللي بغا يلتحقوا راه مرحبا، غير بقات ان سيمين. ميرسي.